اڄ دا ولاگ ہک بیڈ نیوز توں شروع تھیندا پئے۔ صبح صبح میکوں ہک بیڈ نیوز ملی ہے۔ او کیڑھی بیڈ نیوز ہے تہاکوں میں ݙسینا۔ سب توں پہلے تمام دوستوں کوں السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں محمد اصغر۔ تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل دیہات میں گھر۔ ولاگ شروع کرݨ توں پہلے جنہاں نے ابھی تک میرا یوٹیوب چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی کرو سبسکرائب۔ تے وت میں تہاکوں ݙسینا او کیا واقعہ پیش ہے۔ تے میں ایویں جیویں گھروں توں ٻاہر نکلاں، ساݙے گاؤں دے وچ اے بجلی دے مین تاراں گزردیاں پئین۔ اے ݙیکھو، اے زومنگ کراں، جتھاں کوا ٻیٹھے تھی، اے ݙیکھو۔ تے ایں جگہ تے چڑیا ٻیٹھی ہے، جیکوں اساں لالی آہدے سے۔ لالی آئی ٻیٹھی ہے، جیکوں اردو دے مینا آہدن، چڑیا۔ او آئی ٻیٹھی ہے اتھاں۔ تے مطلب کہ کرنٹ وغیرہ لڳے تو مر ڳئی ہے۔ ݙیکھو، بچاوݨ دی کوشش کیتی ہے، لیکن بچ نہیں سڳی ہے۔ ݙیکھو، مر ڳئی ہے، بالکل ختم تھی ڳئی ہے۔ صبح صبح او چند سیکنڈ دے وچ ای کرنٹ لڳݨ توں نا، مین بجلی دا تار ہن، جے ویندیاں پئین، تے ایندی وجہ توں اے مر ڳئی ہے، بالکل ختم تھی ڳئی ہے۔ ݙیکھو، چند سیکنڈ دے وچ جان ختم تھی ڳئی ہے۔ ہݨ تاں اتھاں کاں آیا ٻیٹھے، ݙیکھو، اے ایویں آئی ٻیٹھی ہے اتھے۔ او تاں آپاں ہی مطلب کہ جیویں ٻئیاں ودیاں ویندیاں، جیویں لالیاں کاں اتھاں اتے آ ٻہندن درختاں وغیرہ تے، تے اے بجلی دے تار تے ایویں اݙدی تے اتے ونڄ ٻیٹھی ہے، جیندی وجہ توں ایکوں کرنٹ لڳ ڳئے۔ کیا دنیا فانی ہے بھائی، اے چند سیکنڈ ݙیکھو مر ڳئی ہے تھئی، جان ختم تھی ڳئی ہے تھئی۔ میکوں وݙا افسوس تھئے صبح صبح اے خبر، اپݨے اے واقعہ ݙیکھ کے نا میکوں ٻہوں افسوس تھئے۔ صبح صبح نال اے ݙیکھو اتھاں بجلی دے تار ہن، اے جیویں اے نہیں آئیاں ٻیٹھیاں، اے اوہا ہن پئیاں۔ اوندے ساتھی ݙیکھݨ آئیاں ٻیٹھن، اے شودی مر ڳئی ہے تھئی۔ ایویں کھیݙدے کوددے جگہ تے اݙدے، اے جیویں ٻیٹھن، او ایویں ٻیٹھیاں نے، ݙیکھو۔ اے ایویں آئیاں ٻیٹھیاں، لیکن اتھاں بجلی دے کرنٹ لڳے، الیکٹریسٹی مین کرنٹ نا، دستی ختم تھی ڳئی ہے، ݙیکھو، مر ڳئی ہے تھئی۔ کوئی جان کوئی ہݨ، ایکوں ہݨ دفن کریندے سے، ختم تھی ڳئی ہے۔ اور ݙیکھو لالیاں چیکدیاں پئیاں۔ سمجھی وی تھوڑا کرنٹ لڳا ہوسی، بچ ویسی۔ لیکن اے مین بجلی دا کرنٹ ہے نا، کرنٹ ٻہوں تیز لڳے، مر ڳئی ہے تھئی، بچ نہیں سڳدی۔ ہاں کہ پاݨی وغیرہ پی لینا، بچ ویسی، لیکن بچدی نہیں۔ ہݨ تاں ختم تھی چکی ہے۔ اوں ویلے میرا کیمرہ آف ہئی، جے میں اتھاں جے ٻیٹھی ہئی نا، اڳے دستی شروع دی آواز آئی، بس ختم تھی ڳئی۔ پئیاں ݙیکھ لالیاں آئیاں ٻیٹھے نے۔ اے مطلب مین بجلی دے تار ہن، اے کھمبا ویندا پئے، مین بجلی آندی پئی ہے۔ تے اتھاں مطلب کہ ٻیٹھی ہئی لالی، جیویں باقی جے ݙیکھ سڳدے وے کاں آئے ٻیٹھن تھے، کوے، جیکوں اردو دے کوے آہدے سے، آئے ٻیٹھن، او ایویں آ کے ٻیٹھی ہے، لیکن تھوڑا جیہا کرنٹ وغیرہ لڳے، جیندی وجہ توں ختم تھی ڳئی ہے، ݙیکھ مر ڳئی ہے، تے بالکل ختم تھی ڳئی ہے۔ ݙٹھے وے پئی ہے ہوں۔ بچاوݨ دی کوشش کیتی ہے، لیکن بس ایندی زندگی اتنی ہوسی تھئی، ختم تھیوݨا ہوسی، ختم تھی ڳئی ہے بالکل۔ ہلدی نہیں بالکل۔ باقی لالیاں آئیاں ٻیٹھن تے کہ شور مچائی ٻیٹھن۔ میں انہاں کوں ہتھ لینا نا ایکوں، او شور مچینیاں تھیاں۔ کاں تے ݙیکھو، ساتھی ہوندے ݙیکھو۔ افسوس کرݨ واسطے جیویں آئیاں ٻیٹھیاں ہن۔ ݙیکھو۔ ایکوں چا کے نا زمین تے دفن کر ݙیندے سے۔ میں چا گھدی وی تے ایکوں نا دفن کر ݙیندے سے زمین دے وچ۔ میکوں دل نہیں آہدا کوئی ایکوں مطلب کتا وغیرہ کھا ونڄے، تاں واسطے ایکوں نا زمین دے وچ ٹوہا کڈھ کے نا پور ݙیندے سے اتھائیں۔ اتھاں ٹوہا وغیرہ کڈھ کے نا ایکوں دفن کر ݙیندے سے زمین دے وچ۔ ٹوہا وغیرہ کڈھ گھدے سے تے ہݨ ایکوں دفن کر ݙیندے سے۔ افسوس تھئے ایندے مرݨ تے ٻہوں زیادہ، کیونکہ اے نا تساں ݙٹھا ہوسی ویڈیو دے کیویں چہچہانیاں فجا فجا انہاں دی میٹھی میٹھی آواز، مطلب کیویں چنڳی لڳدی ہے، لیکن ہݨ اے توں ختم تھی ڳئی ہے، جان ختم تھی ڳئی، ہݨ دفن کر ݙیندے زمین دے وچ۔ ایکوں ہݨ چا کے نا، ایں ٹوہے دے پور ݙیندے سے۔ اے اتھاں۔ شاپر وغیرہ پیا ہووے نا، اتھاں سٹ آواں۔ ٹوئے کول، ٹوئے دے وچ لالی کوں سما ݙتی سے تے ہݨ ایندے اتے کاغذ ݙے ݙینے۔ ہݨ اتے بس سکی سٹ ݙینے۔ میکوں تاں ٻہوں افسوس تھیندا پئے صبح صبح نا، اے واقعہ ݙیکھ کے نا ٻہوں زیادہ افسوس تھئے۔ اتھوں مٹی وغیرہ وی سٹ ݙیندے سے۔ وی اتھوں چا کے وی سٹ ݙیندے سے، یکا فل کر ݙیندے سے۔ ہݨ یکا فل تھی ڳئے۔ اتھاں دفن کر ݙتی سے ایکوں ہݨ۔ او ݙتے سے تے ہݨ بیلچے کوں اپݨے گھر چا ویندے سے۔ ہݨ اوکوں مطلب لالی کوں جے لالی اساں تاں سرائیکی لالی آہدے سے، لیکن اردو دے مینا آہدن۔ تے اوکوں اساں ہݨ مطلب کہ دفن کر ݙتی سے۔ تے ہݨ گرمی ٻہوں زیادہ ہے، میرے کپڑے ݙیکھو پسینہ پسینہ تھی ڳئے۔ تے ایں ولاگ دا اتھائیں اینڈ کریندے سے۔ تے میرے یوٹیوب چینل کوں لازمی سبسکرائب کریسو۔ بس ملسوں ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔